التواب رہے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد علیہ الصلوٰۃ والسلام۔ مالک، 14 دی عزت دا واسطہ ای، 14 صفر دا واسطہ ای۔ جتنے ہتھ امام حسین دی مجلس دعا واسطے بلند ہن، مالک انہاں ہتھاں کوں مظلوم دی زری نال مسح فرما۔ 14 دی عزت دا واسطہ ای، مجلس اچ یا اللہ دی کائنات اچ کتھائیں کوئی میݙے مولا دا عزادار اگر بیمار ہے تاں مولا صحت عطا فرما۔ کوئی بے اولاد ہے، مولا حیاتیاں آلے ٻچڑے عطا فرما۔ شہنشاہ امام زمانہ سرکار دا ہݨے ظہور فرما۔ 14 دی عزت دا واسطہ ای، توں بڑا کریم ہیں، توں بڑا رحیم ہیں۔ ایں مجلس دا صدقہ جو بے اولاد ہن، حیاتیاں آلے ٻچڑے عطا فرما۔ شہنشاہ امام زمانہ سرکار دا ہݨے ظہور فرما۔ ساکوں ایں قابل بݨا، ایہو جیہاں نمازی عزادار بݨا۔ اللہ بھاویں ساݙا شہنشاہ ہݨے آوے، اڳوں اساں ایں قابل ہوں جو اساں بادشاہ دی زیارت کر سڳوں۔ ساریاں دعائیں دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ 21 صفر حیدرآباد دا اعلان کریسو۔ ضرور کریسوں۔ جی میں ضرور کریسوں۔ نعرۂ تکبیر، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت، پاک امام زمانہ سرکار دے دشمناں تے لعنت، پاک مخدومہ سئیݨ، معظمہ سئیݨ، ݙکھے پاسے آلی سئیݨ دے دشمناں قاتلاں تے لعنت۔ بار دیگر بآواز بلند صلوات۔ صل علی محمد۔ سادات اور عزاداراں کول اجازت گھن کے 14 کوں حاضر ناظر سمجھ کے میں سید اپݨی نوکری پاک شروع کرݨا چاہنداں۔ بڑا مطمئن جیہاں امام حسین دی دھی دا ملازم ہاں۔ میں آپ ہی نیت نال آناں تے جیڑھے سامݨے بندے عزادار ٻیٹھے ہوون، میں ایویں سمجھیناں او گھروں ایہا نماز توں بعد نیت کر کے آندن جو ویسوں مظلوم دیاں 13 ضرباں کروسوں، بی بی the لٹی ہوئی چادر کروسوں۔ میݙا اس ڳل دا یقین ہے۔ پنویں خیرات ہے شبیر دی دھی دی زخمی قبر توں۔ میکوں ول ول آکھن ہے نوکری مکمل، کیونکہ میݙے بعد پڑھݨ آلے امام حسین دے جیڑھے ماتمی آوݨا ہے، او اللہ بھاویں خیر نال آوے۔ نوکری مکمل، میݙا دل آہدا ہے۔ ݙوجھی ڳل اے، 18 سال دی نوکری چ میں کݙہیں پاک منبر تے ڳل نہیں کیتی بھئی امام حسین دا ماتمی تھکدا ہے۔ نہیں تھکدا بندہ۔ جنت اچ ٻہہ کے کوئی نہیں تھکدا۔ تساں صرف مجلس دے وچ ٻیٹھے وے، ساہ گھنݨا عبادت ہے۔ ضروری نہیں میݙے نال ڈھیر الو تے تساں مجلس اچ ٻیٹھے وے۔ میں اپݨی نوکری پاک ہک سرائیکی زبان دے مسدس توں شروع کریندا پیاں۔ میݙا مسدس مولا امیر کائنات دی عظمت دا ہے۔ معراج دے حوالے نال میݙا مسدس ہے۔ میں امام حسین دے ماتمیاں دے سامݨے نوکری شروع پیا کریناں، آواز قدرت آئی ہے، میݙا محبوب مہمان تھئے عرش تے، میزبانی ذرا کر ادا یا علی۔ جوانی ماݨو بابا، بسم اللہ بابا۔ حیدری میݙا، اللہ اکبر، یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ میݙا محبوب مہمان تھئے عرش تے، میزبانی ذرا کر ادا یا علی۔ ہک دفعہ اے سطر ول پڑھداں، اس دے بعد بابا طاہر سئیں اڳلی سطر ولا پڑھسوں۔ ہک دفعہ ایہا سطر ول سݨ، اڳلی سطر وت پڑھساں۔ اے امام حسین دی مجلس وچ میں سید وعدہ پیا کرینا، ساہ گھندا ٻیٹھا ہوئے نا امام حسین دا ماتمی، میں اڳلی سطر پڑھداں، تیݙے جگر چوں یا علی یا علی تھیسی۔ میݙا محبوب مہمان تھئے عرش تے، میزبانی ذرا کر ادا یا علی۔ او نبی رہ ونڄے، میں خدا رہ ونڄاں، واسطہ درمیان اچ بݨا یا۔ حیدری۔ او نبی رہ ونڄے، میں خدا رہ ونڄاں۔ اذان آندی پئی۔ صلی اللہ علیہ وسلم۔ اجازت سی کروں نوکری شروع۔ میݙا محبوب مہمان تھئے عرش تے، میزبانی ذرا کر ادا یا علی۔ او نبی رہ ونڄے، میں خدا رہ ونڄاں، واسطہ درمیان اچ بݨا یا علی۔ آواز قدرت آئی اے، ایاک نستعین دی سند بݨ ونڄے، اے سند یا علی دی مدد بݨ ونڄے۔ میں تاں ہتھ نہیں ملا سڳدا محبوب کوں، میݙی جا اپݨے ہتھ کوں ملا یا۔ بسم اللہ۔ حیدری۔ میں تاں ہتھ نہیں ملا سڳدا محبوب کوں، میݙی جا اپݨے ہتھ کوں ملا یا علی۔ آواز قدرت آئی اے، توں زباں ہیں میݙی، تیݙی آواز ہاں، توں میݙا راز ہیں، میں تیݙا راز ہاں۔ طور تے توں جیویں مسکرایا ہویں، اڄ محمد اڳوں مسکرا یا۔ حیدری۔ اللہ حسین بادشاہ دے صدقہ اٹھیا بابا۔ یا اللہ حسین بادشاہ دے صدقہ تہاݙیاں ساݙیاں نسلاں چ مظلوم کربلا دا ذکر جاری و ساری فرمائے۔ اگر جناب دی طبیعت ہووے تاں میں مولا امیر کائنات دی عظمت دے ݙو شعر پڑھ ݙیواں۔ مولا امیر کائنات دی عظمت تے ہک بآواز بلند صلوات پڑھو جی۔ رضا کبریا دی، ادا مصطفیٰ دی، جیکوں جچدی ہووے اوہو تاں علی ہے۔ رضا کبریا دی، ادا مصطفیٰ دی، جیکوں جچدی ہووے اوہو تاں علی ہے۔ رضا کبریا دی، علی ہووے، او تاں علی ہے۔ جیندا نام سݨ کے حلالی دے دل وچ ولا مچدی ہووے، اوہو تاں علی۔ حیدری۔ بسم اللہ سائیں۔ رضا کبریا دی، ادا مصطفیٰ دی، جیکوں جچدی ہووے، اوہو تاں علی اے۔ جیندا نام سݨ کے حلالی دے دل وچ ولا مچدی ہووے، اوہو تاں علی اے۔ میݙی جرات نئیں، میݙی طاقت نئیں، میݙی بساط نئیں جو میں ݙساواں کون علی، بلکہ کہیں بشر دی طاقت نئیں ݙساون کون علی، لیکن جتنا قلم سفر کیتا ہے، اتنا ݙساوݨا چاہناں کون علی۔ کیویں بھئی؟ چلے تیغ جیندی تاں سر اݙدے ݙسدے، اڳوں جیندے سر باجھوں دھڑ ٹردے ݙسدے۔ چلے تیغ جیندی تاں سر اݙدے ݙسدے، اڳوں جیندے سر باجھوں دھڑ ٹردے ݙسدے۔ جیندی چلدی ہوئی تیغ کولوں قضا وی مسیں بچدی ہووے، اوہو تاں علی۔ حیدری۔ یا علی۔ جیندی چلدی ہوئی تیغ کولوں قضا وی مسیں بچدی ہووے، اوہو تاں علی ہے۔ چلو میں نال آؤ تاں سہی۔ اوہو تاں علی ہے۔ اڳلا شعر پڑھوں۔ ہر حسین دے ماتمی کول دعا گھنوں۔ سر چا ݙیکھ میݙے آلے پاسے، ہر نماز توں بعد، ہر عزاداری اچ ٻہہ کے ہتھ ٻدھ کے آہدے ٻیٹھے، میݙا مالک آ، توں بڑا غفور الرحیم ہیں، میں بڑا گناہگار ہاں۔ اے تاں ڳل سچ ہے، او کریم ہے، اساں گناہگار ہیں۔ ہک شعر پڑھدے ہیں، حسین دے ماتمیاں کول دعا گھندے ہیں۔ او شعر کیویں، کیویں بھئی؟ ٻئے جرم دی تھی ہے سڳدی تلافی، علی دے مخالف کوں ملݨی نئیں معافی۔ ٻئے جرم دی تھی سڳدی تلافی، علی دے مخالف کوں ملݨی نئیں معافی۔ ضمانت ہے بخشش دی جیڑھے بشر کوں ولا پچدی ہووے، اوہو تاں علی۔ یا۔ ضمانت ہے بخشش دی جیڑھے بشر کوں ولا پچدی ہووے، اوہو تاں۔ میں پہلے اپݨے شہر دی ڳل کراں تے وت تیݙے شہر دی ڳل کر کے بسترا پڑھاں۔ میݙے شہر اچ کجھ بندے محترم ہن کونا تے بݨے ودن۔ تہاݙے شہر اچ ایجھے بندے ہن؟ ہن تاں سر چاؤ، ہک مشورہ پیا ݙینداں۔ اپݨے آپ کوں سدا محترم سݙاوݨا ای، سید ہووݨ دے ناطے مشورہ ݙیوݨا چاہناں۔ کیویں بھئی؟ خدا دی نظر وچ سدا محترم ہے، علی دی محبت شریفاں دا کم ہے۔ خدا دی نظر۔ حیدری۔ یا علی، یا علی۔ کیویں بھئی؟ خدا دی نظر وچ سدا محترم ہے، علی دی محبت شریفاں دا کم ہے۔ ولا جیندی ماں دی شرافت دے رنگ وچ سدا رچدی ہووے، اوہو تاں علی۔ امام حسین زندگی کرنے، مزاج ملاؤ، مجلس میں پڑھساں۔ امام حسین دے ذکر دی قسم ہے، 18 سال ہو ڳئے، میݙے جسم وچ جتنی سکت طاقت باقی ہے، میں پریشان تھیوݨ والا ہی نہیں۔ میݙے جسم وچ جتنی سکت طاقت باقی ہے، میں امام حسین دی نوکری کریساں۔ ہک شعر پڑھدے ہیں، شاید میݙے پیو ݙاݙے پرݙاݙے کول ایں توں وݙی دلیل کونی۔ فاضل گھرانے نال میݙا تعلق ہے۔ اگر کہیں کول دلیل ہووے تاں میݙی مجلس وچ اٹھی کھڑسی، اگر نہ ہووے وت کوشش کریں، ہتھ بلند کریں چا، ہک دفعہ زبان نال یا علی آکھیں چا۔ ہک ٻئی دلیل ݙیوݨا چاہنا، کیویں بھئی؟ جیندے سر تے جنگ دی جت دا ہے سہرا، علی دے سوا کونی اللہ دا چہرہ۔ ہتھ بلند حیدری۔ امام حسین زندگی کرݨے۔ جی ضرور انشاءاللہ۔ کیویں بھئی؟ جیندے سر تے ہر جنگ دی جت دا ہے سہرا، علی دے سوا کونی اللہ دا چہرہ۔ ہر ہک جا تے جیڑھے بہادر دے ہوندے، فتح سچ دی ہووے، اوہو تاں علی۔ حیدری۔ تساں جیو۔ یا۔ واہ۔ بڑی سوہݨے انداز نال تساں مجلس سݨدے ٻیٹھے۔ انوں ڈھڳ سارے امام حسین دے عزادار ٻیٹھن، لیکن کنڈ پچھوں ٻیٹھن۔ بابا، ہک قصیدہ ٻیا، تھوڑا ݙاڈھے میݙے کول ڈھیر تھکے ودے وے۔ ہک قصیدہ ٻیا پڑھدا۔ امام حسین دے عزاداراں دی محبت ݙٹھی ہے۔ مزید دعا گھنݨا چاہنا۔ سیلونی سیلونی دے دعوے چوں ہک سرائیکی زبان دا قصیدہ پڑھاں چا۔ اے کئیں کیتا ہے؟ تیݙے تے میݙے امیر امام کیتا ہے۔ بسم اللہ سئیں۔ قصیدہ پیا پڑھدا سیلونی دے دعوے چوں جیڑھا میݙے مولا کیتا ہے۔ سرکار ٻیٹھے آہدن، پچھو پچھو میں ݙساواں جو میں کیا ڄاݨدا۔ پچھو پچھو میں ݙساواں جو میں کیا ڄاݨدا۔ پچھو پچھو۔ میں ݙساواں جو میں کیا ڄاݨدا۔ پچھو پچھو میں ݙساواں جو میں کیا ڄاݨدا۔ جیڑھے بندے مجلس حسین اچ ٻیٹھن، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ پچھو۔ میں ݙساواں جو میں کیا ڄاݨدا۔ پچھو پچھو میں ݙساواں جو میں کیا ڄاݨدا۔ دنیا میݙے اڳوں ہے ہتھیلی وانگوں۔ دنیا میݙے اڳوں ہے ہتھیلی وانگوں۔ میں علی ہاں، جو وی پچھو او ݙسا ڄاݨدا۔ حیدری۔ دنیا میݙے اڳوں ہے ہتھیلی وانگوں۔ میں علی ہاں، جو وی پچھو او ݙسا ڄاݨداں۔ شعر پڑھداں، جیویں اے چاچا بزرگ ٻیٹھے، ایویں مولا دے سامݨے بندہ کھڑا تھئے، ایویں ہتھ ٻدھنس، مولا، تساں ڄاݨدے ہو میں تہاݙا شیعہ ہاں، میں تہاݙے منݨ والا ہاں، میں تہاݙے اصحاب و انصار اچوں ہاں۔ مولا، جݙاں معراج توں آئے ہاوے، اوں ویلے چند اصحاب و انصار ہاسے، تساں ساکوں حال ݙتا ہا۔ مولا، اڄ مجمع کثیر ہے، ایں خطبے دے دوران ݙسائی ونڄو، معراج تے ڳئے کیویں ہاوے، ڳل کیڑھی ہوئی ہے؟ سرکار مسکرا کے ٻیٹھے آہدن، ݙٹھے ہوئے توں تاں پہلے ڳیاں، ݙٹھے ہوئے توں تاں پہلے ڳیاں۔ پردے اندروں نبی نال الیندا ریہاں، پردے اندروں نبی نال الیندا ریہاں۔ حال دل دے جیڑھے ݙیندا رہے مصطفیٰ، او خدا ڄاݨدا ہے یا مرتضیٰ ڄاݨدا۔ امام حسین زندگی کرنے، تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ بزرگو، امام حسین دے ماتمی ہو، پاک منبر تے ہر وقت ٻہندے ہو، نوکری کریندے وے۔ اڄ ہک شعر پڑھداں، ایں مولا دے سوہݨے بارگاہ اچ۔ امام حسین دے ذکر دی قسم ہے، مجلس اچ بندہ ساہ گھنے نا ساہ۔ فاضل گھرانے نال میݙا تعلق ہے، ہک ہک ڳل دا میں سید پڑھی ہوئی دا ضامن ہاں۔ آ سر چا، ہک ڳل پڑھݨ لڳاں۔ اگر راتی بستر تے ونڄے، میݙی ڳل تیکوں یاد آوے نا، وت بے ساختہ اپݨی عبادت کر چھوڑیں، ہک دفعہ آکھیں یا علی۔ او شعر پڑھݨ لڳاں، منبر تے ٻہہ کے سرکار ٻیٹھے فرمیندن، کن الا میݙے ہتھ چل ڳئے، کن الا میݙے ہتھ چل ڳئے، انبیاء اوصیاء خلق تھئے، انبیاء اولیاء اوصیاء خلق تھئے۔ امر اللہ دا وے منبر اتے ٻیٹھے ٻیٹھے کتنے آدم بݨا یا، بہت مہربانی۔ اللہ تہاݙی زندگی کرے۔ ہݨ بہت۔ اللہ تہاݙی زندگی کرے۔ یا 21 صفر دربار حیدر غازی، 2 وڄے انشاءاللہ، بشرطے۔ 21 صفر پڑھݨی ہے کوٹ ادو۔ جی ہستے ہیں انشاءاللہ، بشرط زندگی۔ ابتدا حسین دی ہے، انتہا حسین دی۔ جناب حر توں پچھ تاں سہی، کݙہیں عطا حسین۔ جو کیݙا کریم ہے اکبر دا بابا۔ جناب حر توں پچھ تاں سہی، کݙہیں عطا حسین دی۔ تیݙے رواوݨ واسطے کݙہیں زندگی چ غلط روایت نہیں پڑھی، کݙہیں سخت نہیں پڑھا۔ گھر ہے ساݙا، وطن ہے کوٹ ادو۔ ہک سطر پڑھدے ہیں کریم کربلا دی کریمی دی۔ اے جیڑھے میں ݙو سطراں پڑھیاں نے، اے کریمی دی وجہ توں رننا ہے۔ جو اکبر دا پاک بابا کریم کیݙا وݙا ہے۔ 10 محرم دی رات، بھیݨ تے بھرا دی اخیری رات، قوم اشقیاء دی آخری میٹنگ مک ڳئی۔ روندا ہویا جناب حر اپݨے خیمے دے ٻاہروں آئے۔ ایندے خیمے دے اندر ایندا ہک جوان بیٹا ہے، جیندا ناں ہے بکیر ابن حر۔ مصلے تے ٻیٹھا ہے، ݙوہیں ہتھ دعا دے چا کے آہدا ٻیٹھے، میݙا مالکا، شالا کہیں شریف تے لٹ نہ پووے۔ جلدی نال جناب حر اپݨے خیمے چ آئے۔ بیٹا کون شریف، کیندے تے لٹ پئے ڳئی ہے؟ مصلیٰ چھوڑس، پیو دے قدماں تے ہتھ رکھ کے بکیر ابن حر رو کے آہدا کھڑا ہے، اے بابا، کہیں شریف دا احسان ای بھلیندا نہیں، ہووے جے بھیݨ نال تاں کہیں دا راہ رکے۔ ہائے، ہائے، میں صدقے تھیواں، نوکر بابا۔ میں نوکر ہاں، اے تیݙے جگر دا درد ہے۔ نوکر ہاں بابا۔ اے بابا، کہیں شریف دا احسان ای بھلیندا نہیں، ہووے جے بھیݨ نال تاں کہیں دا راہ رکیندا نہیں۔ رو رو کے آہدا کھڑا ہے، تیں رو کرا بھانویں جو نال بھیݨ ہا حسین۔ ہائے میں صدقے تے، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں، نوکر ہاں بزرگ۔ میں ایہو جیہی مجلس دا قائل ہاں۔ تیݙی اکھیں اچ ہنجوں، جگر اچوں ہائے پئی تھیندی۔ ہک کریمی دی 70 بائی پڑھداں۔ جناب حر پتر دا خیمہ چھوڑ آئے، دھی دے خیمے چ آئے، اتھاں ایہا دعا بیٹھی منگدی ہئی۔ حر دی دھی بیٹھی آہدی ہے، میݙا مالک آ، شالا کوئی وسدا ہویا نہ اجڑے۔ بیٹا، کون اجڑ ڳئے؟ ݙیکھ تاں سہی، میں قوم اشقیا دا جرنیل ہاں، میں وسدا پیاں۔ بی بی the آواز آئی ہے، بابا، اڄ 9 محرم دے ݙینہہ قوم اشقیا دے طرفوں ہک اعلان تھئے جو جرنیلاں دیاں دھیاں تے بیویاں ونڄن، غسل کرن، نویں کپڑے پاون۔ بابا، میں دریا آلے پاسے ٹر پئی ہاں۔ بابا، او سامݨے جیڑھے کالے خیمے لڳے ہوئے ہن، جݙاں انہاں دے قریب ڳئی ہاں، ہک سفید سر آلی عورت ٻہہ رہی ہے، میݙے سر تے بوسہ ݙتا۔ میݙے کول پچھس، حر دی دھی، کن پئی ویندی ہیں؟ میں آکھیا، دریا تے پئی ویندی ہاں۔ بابا ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، جیڑھے دریا تے پئی ویندی اوں، دریا دے مالک دیاں دھیاں سݙیندیاں نی۔ بابا، میں خیمے اچ ڳئی ہاں، ہک عزت آلی مستور ہئی، جیندے ارد گرد ٻیاں مستوراں ہن۔ جݙاں اتنے تئیں حر دی دھی ڳل کیتی ہے، جناب حر دی آواز آئی ہے، او جیڑھی عزت آلی مستور ہئی، او میݙی وی کوئی ڳل کریندی ہئی یا کوئے نہ؟ پیو دے سامݨے کھڑ کے آہدی کھڑی ہے، درود پڑھ کے او تاں بابا نام تیݙا چیندی ہئی، جیڑھی ہئی سئیݨ غازی دی بھرا تیکوں سݙے۔ ہائے، ہائے، میں نوکر بابا، میں نوکر ہاں بابا، جوانیاں ماݨے۔ جیڑھی ہئی سئیݨ غازی دی بھرا تیکوں سݙیندی ہئی۔ رو رو کے آہدی کھڑی ہے، بابا ونڄ نہ ونڄ، ہے بابا منتظر تیݙی خیام گاہ حسین۔ ہائے۔ ہݨ تئیں میں کریمی پڑھی ہے، ہݨ میں ݙکھ دیاں ݙو سطراں پڑھاں۔ ایں مجلس اچ حسین دے ذکر دی قسم ہے، کوئی بندہ دھیاں والا ٻیٹھے نا، او بندہ جگر تے ہتھ رکھے۔ میں ݙکھ شروع ہی ہݨ پیا کرینا، ہݨ تے تاں میں کریمی پڑھی ہے۔ ہو ہی نہیں سڳدا، میݙی مجلس اچ دھیاں والا بندہ ٻیٹھا ہووے، اوندے جگر اچوں ہائے نہ تھیوے۔ جݙاں حر دی دھی اتنے تائیں ڳل کیتی ہے، حر جھݨک ݙے کے آہدا ہے، توں نہیں ڄاݨدی جو میݙے دشمناں دے خیمے ہن۔ جݙاں لفظ دشمن حر آکھئے، پیو دے قدماں توں ہتھ چا کے چار قدم دور ونڄ کے آہدی کھڑی ہے، اے بابا تیݙے دشمناں تاں مرتبے ودھا ݙتن۔ او میݙے سن دی بی بی ہئی، جئیں در میکوں لہا۔ ہائے، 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 میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ او میݙے سن دی بی بی ہئی، جئیں در میکوں لہا۔ ہائے، ہائے، میں صدقے تھیواں، نوکر بابا، میں نوکر ہاں بابا، نوکر ہاں چاچا۔ مجال ہے بابا، مجال ہے بابا۔ اے بابا تیݙے دشمن تاں مرتبے ودھا ݙتن۔ او میݙے سن دی بی بی ہئی، جئیں در میکوں لہا۔ ہائے، میں صدقے تھیواں۔ یار، بݨی ہنجوں والی مجلس۔ حسین دی دھی دا صدقہ۔ اللہ آسوں قبول فرمائے۔ جتھاں شمر کوں ٹھائے اتھاں نئیں ݙسدا۔ شام ہو ڳئی ہے۔ پرچی لکھ کے میݙے سامݨے رکھی نے جو حسین دی زخمی دھی دا ݙکھ پڑھ۔ میں موقع دی مناسبت نال ایں ویلے، جیڑھے ویلے توں امام حسین دی مجلس تے ٻیٹھے نا، میں تیکوں ایں ویلے دا ݙکھ سݨوینداں۔ حکم دی تعمیل وی ہوویسی جو شبیر دی دھی دا ݙکھ پڑھساں۔ نالے وقت ہے تیݙے رووݨ دا۔ چاچا گزر ڳئے 10 دا ݙینہہ۔ ہائے میں صدقے تھیواں۔ آ ڳئی ہے شام غریباں۔ پیو دے سینے تے سمݨ آلی دھی پیو کوں مقتل گاہ اچ ملݨ آئی ہے۔ چاچا ہتھ آزاد ہن، ݙوہیں ہتھ سر تے رکھ کے شبیر دی دھی ویݨ کر کے آکھا ہے، جتھاں شمر کوں ٹھائے اتھاں نئیں ݙسدا، جتھاں ہیں اتھاں سݙ ٻچڑی کوں۔ بی بی the آواز آئی ہے، ودی ہک ہک لاش کوں ݙیہدی آں، نئیں ݙسدی لاش۔ ہائے میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ میں بڑا مطمئن تھی کے پڑھساں۔ تقریباً 30 منٹ ہو ڳئے میکوں پڑھدیں۔ 5 منٹاں توں میں ݙکھ شروع کیتا ہے۔ 10، 15 منٹ جیڑھا ٻیا ݙکھ پڑھساں۔ امام حسین دے منبر تے کھڑ کے میں سید تیں نال وعدہ پیا کرینداں، تیݙی منت نہ کریساں۔ حسین دی زخمی دھی دی قبر توں میݙی خیرات پنی ہوئی ہے۔ ہک ہک بندے دے اڳوں میں سید ہتھ پیا بنداں۔ 14 صفر دا واسطہ وے، شام غریباں دا واسطہ وے، جیڑھی اڳلی سطر اتنی اوکھی ہے۔ مجلس حسین اچ ٻیٹھا ہک دفعہ بآواز بلند ہائے کریں۔ پیو دی مقتل گاہ اچ کھڑ کے بی بی ویݨ کر کے آکھا ہے، ذرا ݙیکھ میں کتنی زخمی ہاں۔ ہر کہیں مارا ہے تیݙی دھی کوں، تیݙی لاش لبھے تاں سمݨا ہے میں لٹ کھا ڳئی وے۔ ہائے میں صدقے تھیواں۔ نوکر بابا۔ میں نوکر ہاں بابا۔ حسین دے ماتمیاں دا نوکر ہاں۔ ساݙے بزرگ ذاکر کچھی دے رنگ اچ اتھائیں کڑی نال کڑی ملا کے ہک بند پڑھدے ہن۔ او بند ہی پڑھی ونڄاں جنہاں دی اڄݨ ہی ہائے نہیں تھئی۔ چاچا اس ڳل دا تیکوں یقین ہے، میکوں یقین ہے۔ جݙاں سینے تے سمݨ آلی دھی آکھے، بابا تیݙی لاش نہیں لبھدی۔ وت کربلا دے میدان اچوں کوئی آواز آئی ہے یا کوئی نہ؟ وچوں پتھراں دے آواز آیا، ایہے ٻچڑی پتھر ہٹائے، تیݙا پیو مظلوم تاں سر باجھوں پیا ݙیہدا ہے تیݙا۔ اڳلی سطر پڑھݨ توں پہلے حاضر آں، اللہ ڄاݨے آسمان کھڑا کیویں رہے۔ غریب کربلا دی آواز آئی ہے، کوئی حال سݨا میݙیاں بھیݨیں دا، میں لٹ دا شور سݨیا ہے، ہکو ویݨ آندا ہا، میݙے تئیں میݙی لٹو نہ پا۔ ہائے میں صدقے تھیواں۔ یار دھیاں دے پردے۔ بڑے سوہݨے آنسو۔ انہاں آنسواں دا صدقہ مالک حسین مظلوم دے عزاداراں کوں ہک دفعہ شبیر دی زخمی دھی دی قبر دی زیارت کرا۔ تیکوں شام غریباں دا ویݨ سݨاواں تے میݙی نوکری تمام۔ جھولی چا کے ݙو دعائیں منگداں تے وت ویݨ پڑھداں۔ اے ویݨ پڑھݨ توں پہلے میں ݙو دعائیں ضرور منگدا ہاں۔ مالک، تیکوں امام حسین دے آخری سجدے دا واسطہ ہے، شالا کوئی پیو زخمی دھی نہ ݙیکھے۔ جیویں کربلا شام غریباں شبیر زخمی دھی ݙٹھی۔ شالا کوئی دھی پیو کوں کسدا نہ ݙیکھے۔ شام غریباں ایہے مظلوم دی تسی دھی ملݨ واسطے، جیڑھا پیو دی مقتل گاہ اچ کھڑ کے دھی تے پیو ڳالھیں کیتیاں۔ تیکوں ݙو ویݨ سݨاواں۔ تیݙیاں اکھیں اچ ہنجوں میں ݙیکھ گھدیاں۔ میں جے تئیں ویساں تسبیح سیدہ پڑھ کے ایہا دعا منگساں، مالک، جتنے شبیر دی دھی دے ݙکھاں تے آئے ٻیٹھے ہن، انہاں کوں ہک دفعہ شبیر دی دھی دی زخمی قبر ݙکھا۔ پیو دی مقتل گاہ اچ جیڑھی 4 سال دی سیدزادی ویݨ کیتا ہے، او ویݨ میݙے کول سݨ، جگر تے ہتھ رکھ، دھیاں آلے بندیاں دے جگر اچوں ہائے نکلسی۔ بی بی پیو دی مقتل گاہ اچ ودی ہے، رو رو کے آہدی ودی ہے، ودی لاش ڳلیندی آں، میݙے نال الا بابا، میں لٹ توں ݙر ڳئی آں، میکوں کول سما بابا۔ ہائے، ہائے میں صدقے تھیواں، میں نوکر ہاں بابا۔ حسین دی دھی دا پہلا ویݨ کرینداں۔ میکوں اللہ دھیاں ݙتیاں نی، مجلس اچ دھیاں آلے بندے ٻیٹھن۔ بھائی جان، اوکھا ویݨ پیا کرینداں۔ چھوٹیاں دھیاں کوں وݙے ماݨ ہوندن پیو تے، ٻہوں حجت کریندیاں۔ 13 ضرباں نال کسدا ݙٹھا سی، چپ رہی ہے۔ جݙاں شام غریباں پیو کوں ملݨ آئی ہے، بی بی پہلا ویݨ کر کے آکھا ہے، میکوں کول ٹکا بابا، میں شام دو نہ ویساں، اتھاں گھر تیݙے قاتل دا، میں کیویں گزرے۔ نوکر بابا، میں نوکر ہاں، میں ہر ماتمی دا نوکر ہاں، میں نوکر ہاں بابا۔ بی بی the آواز آئی ہے، بابا، میݙی مجبوری آئے، جیڑھے رسن او ݙے ڳئے۔ بابا، میں نہ پا سڳدی، تیݙے سینے دی عادی آں، نہ قید ہنڈا۔ ہائے، ہائے میں صدقے تھیواں۔ بڑے سوہݨے آنسو، نوکر بابا۔ اللہ انہاں ہنجواں دا صدقہ، مولا حسین دے ماتمیاں کوں جلدی کربلا ݙکھا۔ ݙوجھا ویݨ، اتنا اوکھا، شاید میݙی زندگی دا سب توں اوکھا ویݨ۔ حسین دے ماتمیاں کوں سݨینداں، جݙاں بی بی آکھے نا، بابا، میݙا زخمی بابا، میں شام نہ ویندی۔ شبیر دی آواز آئی ہے، معصومہ، میں عباس دے بازو ݙتن، میݙے نانے دا دین بچ پووے۔ میں اکبر دے سینے چوں پھل برچھی دا کڈھے، میݙے نانے دا دین بچ پووے۔ حسین دے ذکر دی قسم ہے، میں ݙو علماں دے درمیان کھڑاں، 2، 2 کلومیٹر تک میں حسین دے ماتمیاں نالوں گزراں، میݙی اے سطر سݨ کے بندے روندے ویندے پئے ہن۔ ہو ہی نہیں سڳدا۔ مجلس اچ بندہ ٻیٹھا ہووے، حسین دی دھی کوں نہ رووے، تھی نہیں سڳدا۔ جݙاں آکھس، بابا، میں شام نہ ویندی، شبیر آکھے، میں اکبر دے سینے چوں پھل برچھی دا کڈھے، میݙے نانے دا دین بچ پووے۔ معصومہ، تیں شام ضرور ونڄݨا ہے، تیں شام ضرور ونڄݨا ہے۔ پیو دی لاش کوں ہاں نال لا کے بی بی ویݨ کر کے آکھے، جے شام لڳی ڳئی، میں ݙس ملݨ تیں آسیں نا، ساہ کھٹݨ توں پہلے توں میکوں گھنݨ تیں آسیں۔ ہائے، میں نوکر بابا، میں نوکر ہاں۔ پیو دی مقتل گاہ اچ ٻہہ کے شبیر دی دھی ٻئی کوئی شے نہیں منگی۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، بابا رکھیں جاہ میݙی کربل وچ، میݙا میت اتھاں آسی، تیݙی دھی تیݙے بن کیویں کلھی شام دے وچ رہ۔ ہائے نوکر بابا، ہتھ کیوں بنھدا ہیں؟ میں کروڑ دفعہ پڑھ ݙیواں۔ توں شبیر دی دھی دے ݙکھاں چ روویں، میں پڑھاں نہ، میݙی جرات ہے؟ حسین دے ماتمی، بی بی دے عزادار، چھیویں یا ستویں دفعہ میں اڳلا ݙکھ پڑھݨ لڳا۔ ایں توں اڳاں میں ݙکھ نہ پڑھدا، مجبوری ہوندی ہے کتھائیں کتھائیں۔ چلو، شبیر دی دھی دے ݙکھاں واسطے ٻیٹھے ہیں۔ وت میں ہک ݙکھ ٻیا پڑھداں۔ غریب کربلا دی آواز آئی ہے، معصومہ، ظہر ویلے میں کٹھاں، ہݨ مغرب the time ہے، پیو کوں ہکی ڳل دا جواب ݙے چا، توں ایہو تھوڑی جئے ٹائم which زخمی کیویں تھئی ہے؟ پیو دی لاش کول ٻہہ کے بی بی رو رو کے آہدی ٻیٹھی ہے، بابا نسی آکھ لہاوݨ دا، کن زخمی تھئے نہ تاں، اوکوں جلدی جو ہئی بابا، بند کنڈے اوں کھولے۔ ہائے، امیر بندہ یار جیندی ہائے نہیں تھیندی۔ میں نوکر ہاں، زندگی ہووی۔ میں نوکر ہاں بابا۔ میں نوکر ہاں بابا۔ نسیا کھلاوݨ دا کن زخمی تھئے نہ توں، اوکوں جلدی جو ہئی بابا، بند کنڈے اوں کھولے نئیں۔ پیو کول کھڑ کے آہدی کھڑی ہے، بابا دھی دی مجبوری ݙیکھ، بابا خون نہیں رکدا۔ ہتھ ݙے کے ودی رہی آں، رنگ چولے دا بدل ڳیا ہے، ایݙی زخمی تھی آئی۔ ہائے، ہائے، میں صدقے تھی، میں صدقے تھی، میں صدقے تھی۔ اللہ کوں قبول فرماوے۔ ہک مصرع۔ جی بابا۔ اچھا، مجال، مجال بابا۔ نسیا کھلاوݨ دا کن زخمی تھئے نہ توں، اوکوں جلدی جو ہئی بابا، بند کنڈے اوں کھولے۔ میں صدقے۔ ہائے یار، کیڑھے درد اچ مکان ٻیٹھے دے۔ ہائے۔ میں صدقے تھیواں۔ میں امام حسین دے منبر تے کھڑاں۔ میں 18 سالاں جݙیں بی بی the قبر توں خیرات پن کے منبر تے آیم، میں اپݨی زندگی دی آخری سمجھ کے پڑھداں۔ نماز وی آخری سمجھ کے، عزاداری وی آخری سمجھ۔ ساہ دا بھروسہ کوئی نہیں، اڳلے ساہ دا بھروسہ کوئی نہیں۔ اے ݙو علم عباس ہن، انہاں تے میݙا ہتھ ہے۔ امام حسین دے منبر تے کھڑ کے آہدا پیاں، تیݙی محبت دی وجہ توں جو بندیاں دے جگر اچوں اڄݨ ہی ہائے نہیں تھئی، ایݙی وݙی قسم چئی پیاں۔ اے پہلی دفعہ میں زندگی چ ویݨ پیا کرینداں تیݙے سامݨے۔ امام حسین دے ذکر دی قسم ہے، پیر جی، بندیاں دا نصیب، بندے چپ ٻیٹھے راہون۔ میں غربت ایݙی وݙی پیا پڑھداں، اگر تیکوں مصلے تے یاد آ ڳئی، حسین دے ذکر دی قسم ہے، توں بادشاہ دی دھی کوں روسیں۔ پیو کوں آہدی ہے، بابا، تیݙے تے غربت آئی ہے، میݙے تے غربت آئی ہے، آکھیں تاں تیکوں غربت ݙساواں۔ غریب کربلا دی آواز آئی ہے، میݙی دھی، تیݙے تے کیڑھی غربت آئی ہے؟ پیو دی لاش کوں ہاں نال لا کے بی بی ویݨ کر کے آکھا ہے، ہر پاسوں جو بھا لئی نے، بند تھی ڳیا رستہ ہے، لڳی میݙے دامن کوں، او جیڑھی میں توں ٻجھدے۔ ہائے، ہائے، میں صدقے تھیواں، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ او دھیاں دے پردے ہون، بڑی سوہݨی مکان۔ میں صدقے تھیواں۔ مجلس اچ امام حسین دے عزادار، خصوصاً میݙے ماتمی بھرا ڈھیر ٻیٹھے۔ میں آپ وی سینہ زن ماتمی ہاں، بی بی the چھوٹا جیہاں نوحہ خوان ہاں۔ امام حسین بادشاہ دے پرسہ دار، خصوصاً میݙی مجلس اچ جوان ٻیٹھے۔ میݙا دل آکھا اتھیں چھوڑ ݙیواں، تیݙی اکھ اچ ہنجو ݙیکھ گھدے ہن، لیکن انہاں جواناں دی مکاݨ شامل کرݨا چاہنداں۔ ہکی ڳل میݙی سݨ چا تے میں ویݨ پیا پڑھداں۔ تاریخ آہدی ہے 11 یا 12 محرم، رجھے ہوئے ہتھاں نال ایہا 4 سال دی سیدزادی جݙاں اکبر دی جاگیر اچ گزرݨ لڳی ہے نا، بھریں بھیݨ بھرا دی لاش دے پاسے ݙٹھا ہے۔ اکبر دی لاش دے پاسے ݙیکھ کے بی بی جیڑھا ویݨ کیتا ہے، جواناں واسطے پڑھدا پیاں، مرضی پووی تاں ہائے چا کریں۔ رجھے ہوئے ہتھاں نال اکبر دی لاش دے پاسے ݙیکھ کے بی بی رو رو کے آہدی کھڑی ہے، تیݙا شہر ساکوں نہیں راسی آیا، ہݨ الوداع اے اکبر بھرا۔ شہر ساکوں، ہائے، ہائے، بھرا اے، او تیݙے شہر دے وچ ہن رسیاں پایاں۔ ہائے، رسیاں پایاں، تیݙی زخمی ماں اے۔ ہائے، میں صدقے تھیواں۔ نوکر ہاں بابا۔ اللہ جوانی سلامت رکھے، شالا بھیݨیں کوں نصیب ہووے۔ ہائے، نوکر بابا۔ چاچا، ہر بندہ اے ڳل ڄاݨدا ہے جو بھیݨیں کوں وݙے ماݨ ہوندن بھراواں دیاں جاگیراں تے۔ جݙاں 4 سال دی سیدزادی اکبر دی جاگیر اچ گزرݨ لڳی ہے، بی بی پہلا ویݨ کر کے بھرا دو ݙیکھ کے آہدی ویندی ہے، بھیݨیں دے دل وچ نوکر، نوکر بابا۔ وہ بھیݨیں دے دل وچ ہوندن، راندی نگری۔ او تیݙے شہر دے وچ میݙے در لٹے ڳئے۔ ہائے۔ ڳئے، لٹ ڳئی ردا ہے اکبر میرا۔ ہائے، ہائے۔ مظلوم دی زخمی دھی، ساݙی نوکری اپݨے دربار وچ قبول۔